ہستیں در شہرستان راسک چند روچ پیش لہتے سوختکشی تیر جتا، چندی گازائی رتکا، مشک ترکتا، مسیر جکیگور چند مردم ودا شتگاں، آسفالت لغزنده بیتا، شان چپ کتا۔ یا خردسالی 16، 17 سالہ ای۔ واللہ مردم حیران، یہ خبر چطور بیان بکا۔ گو کجا مسئول ای وت فریاد برسی۔ یک جوان 17، 18 سالہ ای، آئی مات، آئی پت عقدی کتا۔ 17، 18 سالہ ماشین چرا لہبی زری ترکی۔ آخر یہ بدبختی را مردم کجا بیان؟ یہ فرماندار شہرستان راسک، یہ مترسکی بوده۔ ما ہنچ مسیر پشامر کاری یک جوانی بخاطر چند لیتر گازائی در یہ ماہ مبارک رمضان سپاہ مرداد آیا به تیر جا، تیر سرا لگتا وفات بیتا۔ یہ رمضان ماہ آخر یہ بلوچ قوم، تو آقای فرماندار، آقای استاندار، تو حکم صادر کنے کہ در نوروز توکا سوختبرانی جلوہ بگرے۔ یہ سوختبر چہ وتی لاپسیریا وتارا پہ آسا نجنگے۔ یہ چہ لاپسیریا تیرانی دپ نوشتی۔ طبیعت شی مصاحبہ بگر۔ شی لوگا نگاں پہ ورگا نیرو سوخت کشی کا۔ یہ طفل 17، 18 سالہ کہ شی مدرسہ یا تحصیل بیتا، نوروز آتکا گوشت کہ مرو خرچی درگیجو بوا۔ شاگردی کتا ماشین نا بوا خرچی درگیجو، صوبہ در آتکا شپا لاش مات دیما یے۔ آئی فرماندار، آئی نمایندہ، آئی استاندار، تو بیا شاہ، تو بیا وتر یہ پت جاہ بیت۔ تو بیا وتر یہ پتے، تئی خانم، تئی چوک، وتر یہ خانم جاہ بیلی کہ لاش ودا مرتا، یہ آمبولانس تا جمی کا مارتی، لوگی رسینی۔ چوک منتظری کہ بیگاہ من پت کہ دبوجی کاری، اما بیگاہ پت لاش رو لوگی رسی۔ یہ کجا انصاف ہے؟ آہائے مسئولین، دستبندی بچ شما۔ یہ ارگانان دیما بگرے، یگان تکاوری، مرصاد، سپاہ پاسداران۔ اگر شما یہ ملکان برای امنیت مردم انتخاب بیتگے، اگر شما یہ ملکان شما را انتخاب کتا، مردم امنیت را تامین بکنید۔ شما را یہ ملکان انتخاب نہ کتا کہ بر رگبار بجن سوخت برا۔ نوروز سوخت بر رو تو جلوی بگر، ایستی بدائے۔ پہ 10 بکشک۔